تجھ کو دیکھا تو ایسا لگا ہے، کر دوں خود کو تجھ پہ نثار، دل دیوانہ میرا ہو گیا ہے، تیری چاہت میں جانِ بہار۔ خدا راستی مگه منڈا، مگه درباره هیومن ایوولوشن جوک جور کو. او بی‌بختا، خدا راستی هیومن ایوولوشن ایله کد، باید که بری طرف خدا راستی هزاره ایوولوشن. د وطن که استه ما خدا راستی قد قلوخ صاف مکدی، د کوټه آمدی خدا راستی قد بدنی موشی، حالی که د استرالیا آمدی خدا راستی قد تویلت پیپر صاف نی. او بی‌بختا، خدا راستی آبی گلبخش جمعه ره گفته، جمعه برو امو کارت بانک بیگر، چک کو که پیسه سنترل لینک آمده یا نامده. شما سوچ شم غلطه، اینالی سوچ شم غلطه، فهمیدی؟ فکر ننی آبی گلبخش جمعه ره چیکه گفت، فکر منین آبی گلبخش قد جمعه جوره. او بی‌بختا، جمعه برار گلبخت موشه. گلبخت رفت جمعه ره گفت، آبی مگه برو کارت بانک بیگر، چک کو پیسه سنترل لینک آمده یا نامده. جمعه گفت خو آبی، اینال مورم. باز گفت آبی، آتیم مگه از راه 1 کیلو نسوار بیرو. آبیش امو ره که شنید گفت آته تو گو مخوره که مگه، خاک در سر خو مره که مخوره. پیشتر هفته پیسه سنترل لینک کول شده برارو اخرایی کد، آلی نسوار می‌خوایه. خبر دره نسوار کیلوی چنده؟ 1 کیلوی شی 250، 300 دلاره. خدا راستی او ره اگه د کلدار ضرب ده، یک خرمت پیسه موشه. مادر شما استرالیا والا. خدا راستی ما د فامیدی د سنترل لینک کیس منیجر بودم، یکی از اینا قد ما اپوینتمنت داشت، فامیدی. یک روز سی می‌کنم نامش مثل نامای افغانی ها وری است بیادر. فامیدی، مادری خبر نیم مادر گلزیور بود که چی بود. آمد بیادر، ای ما ساعت 9 بجه بود، آمد بیادر، امی چشمای ما طرف ازی بود، بسته فامیلش که د کامپیوتر چک می‌کنم، خدا و راستی بسته فامیلش سنترل لینک خور. فامیدی کمی از دروازه فامیدی داخل شد که طرف ازی سی کدم، خدا و راستی امی کالایش سراخ سراخ. خدا و راستی من فکر کردم او بیادر، ای از استرالیا زندگی می‌کنه یا از جنگ بهسود آمده؟ فامیدی آمد پیشم شیشت، بس ما قد شی انگلیسی گفتم آلی دان خو ره تو خوب گردوی خو ره پنډی گرفته، همی تو خود خو ناجور سر داده. ما انگلیسی کم زی چیز مگه، مگه نو، نو انگلیسی، انگلیسی، نو انگلیسی. فامیدی، ما که کد ازی فارسی کم آزرگی کم زدم، گفتم او خوب ټګی نی؟ گردویش کیل بود که گفتم ټګی نی، کسی چیز خیلی ټګی کدو؟ پیسه را دولت میده، تو چیکه بخیلیت من؟ خدا و راستی او بی‌بختا استرالیا والا، خدا و راستی کل چی سنترل لینک خوره. اونایش که فامیدی میلیونر هم سنترل لینک خوره، اونایش که سوت موپوشه هم سنترل لینک خوره. او بی‌بختا، ما کی گفتم که استرالیا والا کل چی سنترل لینک خوره؟ او مردم خدا و راستی، او مردم شما خدا و راستی شیعه امیرالمؤمنین میگن. او بیادر یک همشیره ونو بیادر از خود می‌خواه یک دو قران برای خود بیادر کار کنه. بیادر پیج شی ونو پست کدم، شما از بخیلی لایک نمی‌کنین. چقدر مردمی دلتنگ هستین. خدا و راستی ما مردم هزاره هموتو که بیادر چیم ما تنگ است، دل ما تنگ است. فامیدی؟ نکنید، بلی از خدا امو ره لایک کنید. خیال تابان، I love you.